برانسیبا چارەیەمین دیارiyên Xwedayên. Gava ku em peymana hêviya yan di Mesîh da pêşkeşin dikin, divê em bi hewal bidin ku hemû mirovên fehm bikin ku karin qenc bin di awayiyê nikarê bin. Enî nebin sedema ezmanan, rûzgariyê wana. Nên yek ji mezintirîn kişaniyên ku polis di rewatayên xwe yan Mesûyayên da bêra ruh û bû rû me ve bû ku ji mirovên ra bibe. Alîkarî ku fehm bike ku xelas diyariyên ku xelasiyê ne bi karên ne bikin ku bi karên xelasiyên bi dest bixin û bi rastiyê ev ji bo cihê û ne cîhanên. Pirsgirêkekî bû. Demê ku polis şandiye da nemayiyê xwe yan ji Efesos ra li ser cîhanên ku ew wî demê baweriyê bi Mesîh înan gelekî cara vê mijarê dinirixînin û dixwazin qenc bixin navê baweriyê xwe yan ne. Wana got ku heger hinî sûretê negirin bi taybetê qanûnên ku bi senbûnên li vê girtinên yan hinî nekiribûn xelas bibin. Em vê xelayê gelekî carinan tê nemayiyê polis şandin da dibînin hev xelayê ji bo gelekî gelan bûn. Pirsgirêkek lê gava ku milletên bi Mesîh bawer kirin, ez bawer dikim ku mijariyê kerema ji wan ra hêsantariyên bû ku fehm bikin. Pirsgirêkekî ev bû ku gelekî civakiyên cîhanên mirovên ku digotin ku di navê civatiyê cîhanên da bi Jesîsê wekî Mesîh bawer kirin. Beşê bendore li van milletên kirin û ji wan ra got ku ew nikarin xelas bibin ger senet nebûn û enê jî şirîtên negirin. Ji ber vê yekê hev pirsgirêkek da civatiyê cih û necîha heye da bû û li vir gotinekî me yan ecîb heye ku ji me ra ve dibêje çima polis ev nemayiyê nifîs û polis şandî li vir. Pirsgirêkekî pirî taybet e. Dest nîşanên dike nemaziyên ji ber ku hev pirsgirêkekî tekladariyê ji milletên bawermendiyê ra û teklayiyê wana bi cîhanên ku bûn bawermendiyên ra. Demê ku em vê peymana bixwînin, em bibînin ku bawermendiyên cih jî bawermendiyên milletên ra xiyan dikin ku teklayiyên wana bi Xwedayê ra ji teklayiyên bawermendiyên milletên bi Xwedayên ra çêtir tiştî pelkeşê ev ku hinî bawermendiyên milletên ji vê çêrokekê bawer kirin û Xwedayê da bêdşahiyên Xwedayê da hemû welatiyên ciyanê diyemînê da dihist dibûn. Ji ber vê yekê polis şandî li vir di beşê diyemînê da behsa vê mijarê dike. Bala xwe bide ku ew çi dibêje û ew yekemîn tiştê ku ew jî girasiyê gelên ra dibêje û hinî hemûyên gava ku hinî da ginehên û ginehên ku wî beriyê li gorî temayên vê dinyayên da tê mişandin. Mirobûn lê gorî mirî hêza hewayên rûn ku niha da navê kurên negehdariyên da dixabite. Ger hinî revkirinê vê ayeta bi birefireheyê dixwazin ji beşê yekemînê nemayiyê ji romanên ra
فكن ولورن ام به پولس شاندین را به زلال لسر و بجاره را هفددن دکن گاوا کوی لسر ملتن گنهکارن نفیسن جبر و یک خداین او ده وانا خواستی کی او خواستی کین وانا یان خراب وکی بأخلاقی کی گنهن و هر گر گنهن و فساتین أخلاقك أم دبينن كو بشه يكمي نمائي جروماين را لسر في مجارات دبي في و بولس اف يك جملتين را سرت شرط كرن وقوتن يان خداي ت سوجة و جنهين خا دمريان لي پشتی و یکی وی دست به خطابیه جواتیه باورمندین جهن کرن و گود امی جه پولش شاندین ده ناوه وانا دا پولش شاندی مزن و گلکی جه هیا لورد بیجه من به جارکی هنو کو دوناوه ملتین دا لگوری خواستنه کی بدنن دفدگارینن ما خواسته کی او رومانین را بدنه بکه و اینی او به خازیان ام بون باوه و قال ام بون به خازیان سروکیان خازبون وکی هری کس بالتاني بولس شاندية دبيجي كو أو ببدن بندورن كموين ملاتين دا منيه هكي هني لسر بجاري شروفا و شروفا كرن دخاز بيرتو كيرومانن بشه يكمي فكن وهني لسر ملتين بخوينن بشن سيسيين دا رفاكرن بولس شاندين و راستين هيا كو جيهان جه هواجي خلاصكارين بون جبر كو جه دا بون بندورن جيهان دا بون جبر و يكي وطاية سريكي يانكو بولس شاندي دبيجي و يكو جيه او نجيهانن گنهکارن اني هواجي خلاصكارين بولس شاندي دا جوانين دا به تيبت دا درين آسيا دا حوال ديكو و مجارين زلال بكي بالا خابدن كو بولس شاندي جيهان او نجيهانن را مزگينيه دده هو بردوام دكي لی خدای دا دلوفانی خا دا پری جبر هسکرناوی یان مزن جمرا لی دست جی او به چه و ملتین را دپیوه هر چند ام جارنان دا گناهن خا دا به مسیح را دمرین و دست به مباستین بکار آنین بيوا ام جه ونه وجه وخطابيه همو باورمندين دكي ودبيجه هني جه ونه جه وبكرما خلاصيه بون شش وي امي آف كرن ام بويرا رابون وبمسيح إيسارا لجيهان أزمانا رونشتن لفر نشانا فيكي يانكو بركتية كو مل جيهان أزمانا هيا دستبيك دا لبري جيفينين خداي هاتي دنياي حفده كو دومانين بشه ده دولمندين كراماويان بري مزنة آشكرا ببي چه دلوفان جيمرا هنو قول السر ما هموين دا مسيح إيسا دا جبر ويكي تشتكو بولس شاندية بحثا دكي هفكو لبر جواد خداي ما همو وكي هذا نا يك جيمرا بر ما اتناكين بمسيح را نا خداي بزوزانية كي تيبتن اني جهر نكي رومايت سه بیسه دبیجه هموین گناهین کرن و جه رومت خدای بربر من وکی هنی جه ببینه از ایتا جه نمایی جه روماین را به و نماین و گرتتم حلقة 24 جبركو اگر هني بيتر هري قل بخازن هني دكارن لي نماية جي روماين را بشه يكمين كو للسر ملتين
تبيفي و بشي ديامينه كو للسر جهه وملتين دا آخفه بنا هرن ام بشا سيامينه روماين دا دخونن كو هموين گناه كارن و جرومت خداي بپری منن جبر و یکی دا بشه دیامین دا افسوس ایتا 8 ام لسر خلاصین به کرما به باوریه انی به باوریه جی بو هموی ملتن و جیهانن به ده پیوین چما کی هنی به کرما به باوریه خلاص بون و اف ناجی او یان او دیارین خداین ناجی گرنن دا کو کسی کی پسنا خا ندا ده چما کی ام گرنن وینا کو به مسیح عیسی جبو کریان قنچ اینی کو خدای ج بریه دا آمده کرن کو امید ناوی وانا دا بمشینن حلقة 4-23 سي بتيوين ما هموين بخلاصكاريين هيا وهف يك دا روماي و ايتا بيسسي تي تيگوتن چماكي هموين گنهن كار و جيان رومت خداي بپري من و او دا روماين ششت و ايتا بيسسي دا دبيجي بيسسي چماكي حق گنهن مرن اولي ديارين خداين جياني هر هيا بخداين ما مسيح عيسى يان گه بدن في برسي بالكشة و از بوارم كو او وي كوي د جيانا خادا جب هموين اواي برا مجول بون برسي دبيجي چما قلكي جارنا جبو مروفن زحمته وكو خلاصيا وكي دياريكي بلاشين قبول بكن وكو امن نكاربن ره ريا خا يان بهشتن بو كارن خا قزنج بكن از وصايد دفكرم كو يكج برسيفه و برسي جبر خوازين ما ينگنه كارين بشج جواهري ما ينگنه كارين هوكو امي تشتن بكن كو گنهن كو ام دكارن دلاتين بكار وكفارتين بكار افتشتن براستي جي جواهري ما ين گنهكارن دكو شيطان بخا چلكه دكي و دكي جبركو شيطان وانا تشتن فم دكي و نخازيه كو مروفن فم بكن كو او دكارن بكرما خاب باوريه خلاص ببن شيطان دخواست كو مروفن بكوه و خواكرن گرنن آلیه یان لسر کارن و اف کارن نکا هاجن جیان هر هیا دوی وطایه دا شیطان هوال دده کو کرده و سر بلندن ما بخمبینن و بجرباندن و شیطان جه هوال ده کو و یکی جی عیسی مسیح را بکه ته بریا دا چخا عیسی لچولیا هاتیه جرباندن شیطان ج عیسی را گوت گرته کره خداین مینا کو شیطان حوال ده کو سربلندن عیسایان بخوا و سربلندن ویان کو کره خداین بگیرن جهرا گوتن جوانا کورن را بیجن بلا بادن ناوان شیطان سر بهاتین خا دوباره کرن دمکو ویجی ایسارا گوت هگر تو کره خداین خا بویجن خارا چماکی هاتن نفیسان هاو ملتکین خالا سر ته بده سر مل خا او به دستن وانادا هلا کرن داکو دا نکاون خیان لگاوه لنگیتا وکی کو هنی ببینن شیطان حوال دده کو سر بلنده و
خا باور ما بخابينن و بخابينن و اف هوال به و گل ما به سر دکوین و توبانین دیامین جی به زحمت قبول کرن و یکی و گرتیه یان اف گاوا کو ربرن آلیه یان کو امیجی را دکرن ده تفهیا جیانا خادا مروفن هنی دکن کو جبو بدستخواستاین خلاصین دوی کارین قنچ بکن. هف هنی کارین دبی بشیکی جیانا وی و متواسیان وی و جوی را پری دجواره بده کون مروفن وان راستین هسیان و عجیبا فهم بکه کو و اف کو خلاصیان ما بکاره ما به باوریه یان به تشتن کو جمعت او کو امیل وان ترسن ریبرین آلیه. پستور گیانه دبیجه کو وی اف تشتن بریتینن جبر کو او بشایکی بخانین وی یان آلیه بو دم درجه را لازمه بو کو مجارکی بکوین دل خادا کو و راستین عجیبان فهم بکن کو او به کرما به باوری خلاص دبی جبر کو او جی زروکاتین کو خلاصین وی نه دینن به باوری لب کارین جی یانین دم لازمه کو مری مزگینی عیسی مسیح برکابی که تبکاهین و باوری دروان دکه بده و جبر و یکی گه بدن پرانسیبا کو امیج و بشه کتاب پیروز در دخینم دمه کو ام پیمانا هیویا اوی ده مسیح دا پشکشن دکم دوی ام پشتروستیه بن کو مروفن فهم دکن کو گرینی کو بشه تن اوائیه نه آلیکاریه و نه جرا ندن خلاصین وانا دجرباندن و بنگهن او پرانسیبا جیانه لیکولین انجیلین پرانسیبان مزگینیه یان کو امه به دیجن